سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه دلی دیوانی هاواسینین آموزشینه باشلاییریق. بو هاوانین کؤکو فادیر. تیونر ایله آلت سیملر منیم سازیمدا بو حالتده‌دیر. اورتا سیملر و اوست سیملر. اول بؤلومون چالغیسینی چالیرام، سونرا کئچک آموزشه. بو اول بؤلومون چالغیسی ایدی. کئچک ایندی آموزشینه. اول میزانیمیز بو حالتده چالینیر. مضرابلاری بو حالتده اولور کی، فادا راست ووروروق سیملرین هامیسینا. یئنیریک لادا چپ، سولدا راست، دوباره اوچونجو بارماغینان لادا چپ. پس سولفژ حالتی اولور. فا، لا، سول، لا. بو حالتده اولور کی، آرام ریتمله چالساق بو جور اولور. بیر آز سریع. بو حالتده اولور. فا، لا، سول، لا. ادامه‌ده بو حالتده چالینیر. بو چالغیسیدیر. فادا راست مضراب ووروروق. آز مکثدن سونرا سولدا چپ. اوچ ایله قالخیریق فادا